مالکا اڄ تہاکوں خواب سݨاواں۔ میں آیا ایویں گھاہ پھرݨ، دھپ چنڳی لڳدی پئی ہئی، سجھ ایویں سیک ݙیندا کھڑا ہا۔ سجھ توں ݙٹھے می، اکھیں جو سجھ نال ملائے می، نندر شروع تھی ڳئی۔ اݙوں لسی پیتی ودا ہمی، ݙو روٹیاں کھادے چھولے نال، ولا ݙو گلاس لسی دے پیتے می۔ ولا آیا ہی تاں سجھ دا مقابلہ کیتے، میں جو ݙٹھے او نندر آوݨ پئے ڳئی۔ سجھ آکھے توں سم، نندر کر ذرا، میں سم تھیا۔ ایویں گھل جو آئی ہے، میں ݙٹھم فرشتے میکوں کٹیندے ودن، مریندے ودن، ایویں لمبیاں لمبیاں سیخاں مریندے پئن میکوں۔ او سیخیں دے وچ میݙی نندر اکھڑ ڳئی۔ میں آکھیا کیا تھی ڳئے؟ پچھے میں کیوں ودے مریندا میکوں؟ انہیں آکھے توں جیڑھیاں ڳالھیں کریندا ہاویں نا، عمل تیݙا اوندے تے کائنا ہا۔ توں کریندا ہاویں چنڳیاں ڳالھیں، توں کریندا ہاویں تبلیغاں، توں اسلام دے ناں کوں استعمال کریندا ہاویں، اسلام دے ناں تے تیں بلڈنگاں بݨائن، ھذا من فضل ربی لکھدا رہ ڳئیں اتے۔ لوکیں کوں جیڑھی شے دی تبلیغ کریندا ہاویں بھئی ہک ٻئے نال ہک رہ ونڄو، بھرا رہ ونڄو، دشمنیاں نہ کرو، بس صلح اچ رہ ونڄو، لیکن او عمل توں خود نہ کریندا ہاویں۔ صرف سپیکر تک آہدا ہاویں، اوندے بعد فساد دی جڑ توں ہاویں، منافقت توں کریندا ہاویں، مکار توں ہاویں، لوکیں دے گھر توں اڄڑیندا ہاویں۔ دل اندروں تیݙے ساری نجاست بھری کھڑی ہوئی، منافق ہاویں، مکار ہاویں، تبلیغ کریندا ہاویں اسلام دی۔ ہیں واسطے اللہ سائیں آکھے، ایکوں مارو، کٹو۔ بھلا میں ݙٹھے میݙی زبان میݙے قد جیݙی تھئی ودی ہے تے میں ایویں پاسے تے سٹی ودا۔ میں آکھیا بھلا اے کیا ہے؟ اے انہیں آکھیا اے اوہا زبان ہے جیڑھی سچیندا نہ ہاویں تے صرف ٻلیندا ہاویں۔ جیلے ݙو چئوں وچ ٻہندا ہاویں، توں آہدا ہاویں میں ٻہوں وݙا معتبر ہاں تے میں ہی جیڑھا کجھ آہدا ٻیٹھاں اسلام ہے۔ توں اسلام کوں سمجھݨ نہ چاہندا ہاویں، صرف اسلام کوں اپݨی زبان دا چسکا بݨا کے لوکیں وچ ہوا ݙیوݨ چاہندا ہاویں۔ ہیں واسطے تیݙی اے سزا ہے، توں چواتیاں کھا، توں سیخاں کھا، توں زبان کوں مونڈھے تے رکھ کے گھیل۔ بس گودا اے جیڑھا ݙراکلا خواب ݙیکھ کے میں تے توبہ چا کیتی ہے۔ میں آکھیا اللہ سئیاں توں معاف کریں، جیڑھی ہݨ تئیں تھی ڳئی ہے، ہݨ بس ہوں ڳالھ دی تبلیغ کریسوں جیندے اتے آپ ہی عمل کریندے ہوسوں۔ جیندے اتے آپ عمل نہ کروں تے او تبلیغ کروں، ویسے آپت دی ڳالھ ہے، اوں شے دا اثر ہی نہیں رہ ویندا۔ ساݙا معاشرہ جو ایں صورتحال اچ ہے، اتھاں کہیں دا ذہن مطمئن کائنی، کوئی خوشحال کائنی، ہر بندہ پریشان ہے۔ اے صرف اور صرف پریشانی دا حل ایہو ہے ایندا جو جیڑھی منہ وچوں کڈھوں اوندے اتے عمل کروں۔ میرے خیال عمل دی زندگی ہے گودا، ڳالھیں دی زندگی کائنی۔ الاوݨ والے، لڑھ مارݨ والی مخلوق تاں اساں ڈھیر ہیں، میں سمیت۔ بس میں اڄ دا خواب میݙا ایہو ہا مارکا۔ اللہ خیر کرے، دعا کریسو، ہݨ صدقہ ݙے کے۔